جلوكشينا بانن دوب مود پتل نكير دو منكر آئيس قبر اندر لكو حسن خود بحر پر اتمن لخ بانن کیا شد بوزن کیا شد پتا اتمس نكير منكر سوال جواب کرنی تمو دوب مر ربك ام دوبك آنس عدب چھنا بڑ کر جو سلا دوبون دوبوس مود مود ام دوبك عدب چھنا بڑ کر جو سلا لكن هناك السلام عليكم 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 نوٹ کھوڑک تو سبحان اللہ کل ہیر چٹن پانس تا احتس میں تجھے تو سبحان اللہ سوری گو نو ٹھیک ہی زانشاہ صاحب نے زبستان کڑو پلا بہا کرے آپریشن سوچو ٹھیک سبحان اللہ یوں نے کہا سیا تھا آج تا ہم نے کوہن خود کابری میں تا پوز گو ٹھیک انہ للہ و انہ الیہ راجعون کت کو مسجد واز پڑن اگر گویم زبان سوزن اگر ونو حال کم چھو انکن کائنات سندر سانی پیروار اندر اس رات جمعہ سندر بانن مچن زندگی اندر بوز موتی نیچی مور مود اگر پیروار مز بوز جو بوز نا نیچی مور مول جی بوز نا از تام زند رازی نائی مجھگر پرنس پلن پن سکول چھ بچی سچ محسوم بچی رازی نائی مجھ گلت کا گئی سکولی میمار قومک میمار کت سو زب پنی بچت کتی ہچھا گئی مسلمان میڑ میون بچین اگر سکول یون چھو اب یا لگی تیسی یہ زنی وانن پرد کر جاؤن مرد سز گئے کتھا مرد سز گئے کتھا کت معاشرس مل چھے باسن کھسنی کی بات نہیں ہے اے چشم شکبار ذرا دیکھ تو صحیح یہ گر جو جر رہا ہے کہیں تیرا گر نہ ہو اس کو تن کوڑ تن اس کوڑ چیدہ غلط کرنے اور تن ون بابا یہ تو حل دبن کائنات ون انہیں ابیا کرنے بر سکول میں یہ بکار نہیں چھو میں کھلا سن حکم اس میں حکم محمد عربی صلی اللہ ساری مانگوین نبی آستن ولی آستن بزرگ آستن محدث آستن مفسر آستن یم ساری چھ مانگوین بچوین اتداروین در دربار حضرت اللہ امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ رات سوس عبادت کر یہاں دیوانیو لکن رات سوس عبادت کر تحجد اس پڑن رات رات عبادت کرن پت سہر سر وطن اوس دبنو سبحانک ما شکرنا کا حق نکا رات اس نندر قربا مگر شکر کرن تمندا زمندا چشبی سبحانک ما عبدنا کا حق عبادت رب میں تجید چون عبادت کرن یہ منداز میں چون عبادت کرن کنسن رب سن کن برنن ہن کن برم جن ہن پتوانیان اورادی فتح ہے سندر اس ہشنا آیا ہے قرآن حدیث اٹھو اوراد چھو وردک جمع کان لفظ زبان پیتیس پر تھا ٹپ آف دی ٹنگ اچھونا ویرد اشام کو جمع اوراد فتح کے کامیابی تم الفاظ موسیقی کامیاب کر رب العالمین بندس
سبحان الله الحمد لله الله اكبر لا اله الا الله يمي چتيم رب العالمين سن الفاظ ياد كارين حمد تكبيرات تحليلات يمو سوج اخ بندگچه كاميا اتندر هچنوي ام ولي كاملا دمن رضيت بالله ربا بشون قبرن لمن وول بشو راضي ربي كائناتس اسي ربس كنا ديون امير كبير مير سيد علي حمداني رحمت الله رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد النبي ورسولا ميون دين چو اسلام ميون رب چو حضرت الله ميون وطحاوك چو محمد رسول یہ دعوت چستی دیوت اس قدم چھے امس ولی خدا اس نبر یہ تعلیم چھنا سین تی دین چو قال اللہ وقالا پد بے ہن بنو پان بیس ولی کامل اس پسو شیخ نور الدین رحمت اللہ شیخ العالم اس نور الدین رحمت اللہ خیالس تمن کاوانی دو چن تو خوڑ گئی سی نا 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 مریدو سوئی ہو اوستئی سوئی ہو آسے سوئی سوئی کرزی ہے زو سوئی ساری اندیش کاسے وزو پایس پیتو کنی جائے گستے چانن مسلن حال بغیر دردروار حضرت امتی بولنا اس توحیدی کن بیکیا بولنا اور يمسيز ناوز پر سے رستو چھکنا کھاون يمسيز ناوز پر سے کباب چھکنا کھاون يمسيز ناوز پر سے کاخ چھکنا مارن بول بونے تمسيز تعلیم کیا چمونت رستو خطر چمونت کباب خطر چمونت لدر تحری خطر بول بونے اسکن خطر مون پیر شیخ عبدالقادر جیلانی علی رحمہ کھول گنی تل طالبی گلی پرسناس اگر مشکلات آئی مدد کس مانگو دب اللہ معین الا اللہ ولا دلیل رسول اللہ مدد منجن کانسے بغیر حضرت اگر دین صدر کان دلیل ساڑی یہ منجس تو بشو شافی مالکی حنبلی حنفی سہروردی دیوبن فلنچی فستنچی دلیل دیجس از رسول اللہ صلى الله عليه اتشنا توحيد اچھا نبر کے دشمن خوڑ چھا اتشنا توحيد بے ہن پرسس مرید اگر غم ین اگر پریشانی ین تم سات ہکو چھ نا دی چھ لوک چھ نا ونن دوب مود پتل نکیر تو منکر ایس قبر اندر لوک ہزم خود بہڑ پہ اللہ ونن کیا چھ تو بوزن کیا چھ لوک پتا ہے تم اس نکیر منکر سوال جواب کرنی تم دو بس مر ربک ام دو بک انس عدب چھنا گوڑ کریسے و سلام دو بون دو بس مود مود ام دو بک عدب چھنا گوڑ کریسے و سلام دو اسا نکیر منکر اس گو گالت السلام علیکم سکس اس گو ام دو بوشت حضرت پیر اس مد پالا اچھانا جو حضرت پیر اسن دو یمو گن گول دو گوڑائی بنزی بوشت حضرت پیر اسن دو تو اشن سے حساب ہن کیا یمو تروی آلائی ون میں مولوی صاحبن تو امت خدا سات پازر تم سویت ای ونے بوزر ول دی کی یمن ون قران مجیدن کلا نان بل ہم ازل چار وای چاہت اعتبار یمن چناخ دی چار وای خود متر چار وای بیس اسرائیل کن گسن امش دور ایک کڑے کھ دی ول چ واپس یمن چھ نیون مگر انسان سے کیا گوں کم سے کم گئی سے کھڑا امس مولوی صاحبس ونی سے چلا چون چون پوز لو یو سپیر سن دو بمس تو کھنے امتحانی اسمن تو وشت کو ساو انس وش کم قبر من جیتی ون نہ کر پر کسی جمع کرو سبحان اللہ نوٹ کھوڑک تو سبحان اللہ کل ہیر چٹن پانس تا اتس میں تجھے تو سبحان اللہ سوری گو نو ٹھیک ہی زانشاہ صاحب نے دپس تم کڑو پلو واہ کرے آپریشن سوچ ٹھیک سبحان اللہ یوں نے کیسے اتا اج تم نے کوہن خود قبر میں تے پوچھ گو ٹھیک ان للہ و انا الیہ راجع کت کو مسجد واز پڑھن اگر گویم زبان سوز اگر ونو حال کم چھو انکن کائنات سندر سانی پیرواری اندر اس رات جمعہ سندر بانن میں چھنے زندگی اندر بوزمتی نیچی مور موچ
مگر پیروار مز بوز یہ بوز نا نیچی مور مول یہ بوز نا از تام رازی ڈائی بچ کر پرنس پلن پن سکول چھ بچی سچ محسوم بچی رازی ڈائی بچ غلط کا گئی سکول میمار قومک میمار کت سوز پنی بچ تو کتی ہچھن مسلمان میڈم یہ ون بچین اگر سکول یون چھو ابیا لگی تھی سو یہ زن و پرد کر مرد سن گیا کتھا مرد سن گیا کت معاشرس مل باسن کھینچنے کی بات نہیں ہے اے چشمے شکوار ذرا دیکھ تو صحیح یہ گھر جو جر رہا ہے کہیں تیرا گھر نہ ہو از کور تم کوٹ تم اس کوٹ چیدہ غلط کرنا اور تم ون بابا یہ دول دبر کئی رات ون نہ ابیا کر نبر سکول میں یہ بکار نہیں چھ میں خدا سن حکم اس میں حکم محمد عربی صلی اللہ از کو تم سے گلا صبح کے میسج آزمار کیر بل موج پگا مارن یتی خانیار دراپو سمول سوس پر کرا کے دیوان سارکی پیٹ پر ترے بھی پڑی فیس لوک نیارن لوکو یونی نیچو تھوئی دون باند چھو دو ہو یشکال جن شاللہ کرن شراب جیت اترز مسیح مسن دب نیک موج دی مویس ہیہ گو سم سندی بڑی باب دی مود ہیہ گو سم سندی سوشل میڈیا سے پڑھائی ہیہ گو سم سندی ام مون نکی چودہ ورشی ست ورشی نو ورشی بچی چھ شراب سندی لکڑی جواب مسجد چھن کوئی نا پریشانی حال چھ سری مول تہ پریشان موج تہ پریشان ہمسائے تہ پریشان سوسائٹی پریشان کن جائے گئی اوڑ گھنٹ گو چیئر واپس یہ نس اندر چھ پریشان گسنس اندر چھ پریشان وہ سوتر ناگم جمعہ پلوان پہ مجھ تہ سڑک اخ کھسان بہ گرس تپری تک بتھ زاخ نیر اخ شاخ بال پہ ون بال پیٹھی وات بیاخ اندر نیر یور گئے سیز وتہ ہمت دو اپ نا یو تھی وات تور ون تمہ نا یہ میں وتہ گیس سیز وت ام وت اگر دہلی تسو اگر دہ روپیہ چندس آسنو دہن روپیہ پہ مارنو ام یہ رات کی جمہور یم تہ بسان مگر رب العالمین بیان کر دور گمتی جوان پریشان لد جوان پریشان لد کور پریشان لد مول اصبا ضمیر پریشان نچ دینس وقت نچ سنت مبارکن وقت دنیا پتہ لگ مل سری تین کنسی پرواز رب العالمین کرن بیان ول بسی واد کرن بکری دنیا تی آباد بکری آخرت تی آباد رب العالمین بیان کرن از تی جوانو کوڑیو ماجو ہمشیرو وتی ڈلمیتو رسالت سنکار کرن والو ربوبیت سنکار کرن والو گئی ستت وری شیت وری وہ وری تر وری زائی کہاں پرواہ چھن من چھو زندہ یہ واپس یہ واپس ونی گو نکی من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم ما كانوا يعملون رب العالمین وعدہ کرن مسلمان مردو مسلمان خواتین و جوانو کوڑیو بزرگو سدی پن عمل دلیل از رسول اللہ پنس وتنس پنس بہنس پنس کاربارس پنس چورمس پنس پندہمس پنس وہر وڑس پنس خاندرس پنہ غمی پنس تجارتس سدیا دلیل از رسول اللہ سوش پوشاک چھم لگت یہ شریعت پوشاک
سوچ خاندر میون چا شریعت مطابق گمی میون چا شریعت مطابق کار میون چا شریعت مطابق اگر چا یہ دے گارنٹی رب کرن بیان بو وچھین تم بار چھکایا خاتو فل نحیینکم حیاتن طیبہ بکر چونی زندگی بناو مزدار چانی زندگی اندر ون بہامن ولنجزینہم اجرہم بیاسن ما کانو یعملو دنیا یوتن آخرت کرے آبا دنیا تی کرے آباد آخرت تی کرے آباد شرط چھو سیدی پنن پان پیش کری فرما برداری خدا فرما برداری محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم